پبلیکیشنز۔ داسا مئے وانوکاں کہ ما آہانی برے برے کمنٹس وانیں یا گندیں، اے گلہ ہی تئی وانوکانی ایش کہ داد صاحب وھدے نبشتہ کاں، آ گیشتر دری نبشتہ کارانی مثال و درور ءَ داں۔ نوں جست اے پاد کئے کہ آیا مئے لبزانک یا آ لیول ءَ سر نہ بوتا یا مئے کرا ڈکالیں کہ ما وتی نبشتہ کارانی درور و مثال ءَ بدییں؟ اے زانی اے گپ و درا ما نگد ءِ تہا کسے کائنت دیما نا کہ شرگداری کہ تو نبشتہ کنے یا کسی سرا ما چو کہ اول سرا کسے کو تو کسمانک ءِ سرا نبشتہ کنگا بئے، آزمانک ءِ سرا نبشتہ کنے یا لچہ ءِ دستونکے، چونکہ مئے تہر نہ، مئے کہ تہر نہ، گڑا باید مارا ایشانی ربیت و ہمودا شواز کنگ کپی۔ نی اودا چہ ما رئیں، ظاہر ہے ما ہمودا ہمایانی نام ءَ گریں، عبدالحسین زرین کوب ءِ کسے نام ءَ گریں، قدامہ جعفر ءِ کسے نام ءَ گریں، ٹھیک ہے، یا ما کسے کائیں چونکہ اردو ءِ مردماں کسے کار کتا، ما ہما ونتگا، ہمایانی نام ءَ گریں۔ بئے مردم ءَ حسابی یک دو نبشتانک نیست اے وڑیں۔ انی اگہ چیزے کسے نبشتہ بیتا وا چنائی ءَ بھی ہما ریفرنس و مثالانی گوما۔ ہاں، سوت ءِ سرا ما بلکہ کسے وتی مردمانی نام ءَ بگریں، بلے سوت ءِ سرا بھی کسے کائیں کہ مارا سرچ کنگ کپی، آخر لیرک چی ہے، سوت چی ہے۔ آئی واسطہ بھی من دنیا ءِ ایدگہ مردمانی کہ روگ کپی، وانگ کپی، آئینی مثال لازم کاں۔ یا من ناول سرا لکھگا باں، افسانہ سرا لکھگا باں، تو منا ظاہر ہے ہمایانی مثال دئیگ کپی۔ اے ہمایانی تہر ہے، اے وا عیب قباحت نہیں، دنیا ءِ ہر زبانانی تہا کسے بھی مئے کرا نہیں۔ ہاں، تئی کرا 20 سالا چہ پد، 40 سالا چہ پد آ بھی تئی رفتار ہمے ڈول بہ بی، مردم بیائیں بلکاں۔ گڑا من بلکہ کسے کائیں کہ خاموش ءِ آزمانک ءِ بارہ ءَ چو نبشتہ کتا۔ تئی ہاں، تو چو کائے کہ تئی آزمانک ءَ وتی چونیں ربیتے آورتا، تئی غزل ءَ را چونیں ربیتے آورتا۔ ادا و تو وتی مردمانی نام ءَ گرے، وتی مثال ءَ دئے۔ بلے اگر تو اے تاریخ ءَ یا بندپتر ءَ یا راجدپتر ءَ رئے، تو آئی ءِ زبان و بیان ءِ مسئلہ ءَ کسے کائے، اود ترا را ابرے ہمود روگ کپی، تئی سر ہمود کپی۔ تو فارسیانی گورا کسے بروئے یا ہندوستانیانی گورا کسے بروئے کہ دوئیں جاگہاں رستہ و مزن بیتا، نی تئی کرا اتکا۔ اے مجبوری لاچاری نہیں، اے علمی زانشی یک سلسلہ ہے۔ اے لازم کسے بیتے، ہر مردم کہ ادا کہ کئے کار کا، نی ظاہر ہے مگو میں پلاٹ سرا کسے نبشتہ کسے کنا کہ پلاٹ چی ہے، گڑا منا ظاہر ہے پدا ارسطو مثال دئیگ کپی، منا ایم فاسٹر مثال دئیگ کپی، منا کسے شمس رحمان فاروقی مثال دئیگ کپی۔ پرچہ منی کرا مردماں اے معاملہ آنی سرا، اے وڑی چست و ایرانی سرا نبشتہ نہ کتا، بلکہ تھیوریکل نبشتہ کو تئی کرا آزمانک سرا یک دو نیستا۔ مردمانی کتابانی سرا، افسانہ آنی سرا کمے کمے گپ و جتگ ہے۔ بلے آ گپ چی ایں؟ اگاں مجتین انت بھی نہ مرد بالاد پٹک بیتگا، نہ برز بیتگا۔ اے علمی، اے سلسلہ، علم ءِ سلسلہ اشی کہ چونکہ گوشن کہ علم کستے مومن ءِ کستے مال ءِ ہر کجا رسی، مردم آئی چہ استفادہ کستے بکن۔ تو مئے کرا نی وانگ ءِ سلسلہ تو کہ وانگ ءَ بندات کہ کنے تو نبشتہ کنگا کپے تو پریشان بئے۔ تو پریشان بئے تو شی یعنی منی آزاد لچہ ءِ بارہ نبشتہ کنگ لوٹاں، منی کوا برواں؟ تو شی من فرانسیسی ادب ءِ تاریخ ءِ برے وانگ کپی۔ پرچا کہ فرانسیسی آزاد لچہ دگرے۔ نی پدا منا انگریزی کسے آزاد لچہ ءِ بارہ وانگ کپی، آ دگرے۔ آئی پابندی آ رنگا یا، اود پابندی اے رنگا نہ۔ نی ما کسے کائیں اردو ءَ آزاد نظم ءَ، پرچا کہ ما ہمدا نشتے ہمے زبان ونتا۔ نی ما کائیں ایشی ءَ را کسے چاراں۔ نی ادا ترا مجبوراً اودا کپی، چارلس بودلر ءِ، وکٹر ہیوگو ءِ، رامبو ءِ، ملارمے ءِ نام ءَ تو کسے دئے، آیانی نام ءَ کسے گرے، ایلیٹ ءِ نام ءَ گرے، ازرا پاؤنڈ ءِ نام ءَ کسے گرے، نی کسے کائے تو نون میم راشد اور میرا جی ءِ نام گرگ باں، نی تو کائے وتی مرد، پرچہ یکے وی تہار جند و تئی مردماں چہ درا رندے اتکا۔ او پدا اے مردم تئیگا عطا شاد بہ بی یا کہ آزاد جمالدینی بہ بی، ایشان سکین بھی ہمودا زرتا۔ نبشتہ کسے کتے، تئی وتی تہر نہ، بلکہ مرچی ہمے قصہ ءِ جند استیں، داستان استیں۔ اگاں آئی تھیوریکل معاملہ سرا ہم نبشتہ کنگ لوٹے، ہم ترا را وانگ کپی، ترا پٹ پول کنگ کپی، ترا ہمایانی ریفرنس و مثال تو لاچار ءَ بدیئے آئی ءَ را۔ ہاں، تو ماڈرنزم ءِ بنگیجکار عطا ءَ گوشے۔ پوسٹ ماڈرنزم ءِ سرا ہم تو سک باز جیڑتا، نبشتہ ہم کتا باز جاگہ۔ بلوچی ءَ پوسٹ ماڈرنزم کدی بنا بیا ہے، بنا بوتا یا کتا؟ ما یک رندے یک پیپرے کسے نبشتہ کتگا، ما گوشتگ کہ ہما رویہ یا ہما تب و میل کہ زیکی کہ بیتگاں، آیاں چہ پد نوکیں تب و میل دیما اتکا۔ تب و میل مثلاً عطا شاد ما پوسٹ ماڈرنزم ءِ حوالہ ءَ بھی اے سرا ما گپ جتا کہ یک شرط ایشی کہ آئی را زبان یک علاقائی، یک دمگی نہ کتا۔ ٹھیک ہے۔ دومی ایشیں کہ جدیدیت ءَ را اگر لیکہ ءِ حساب ءَ زیرے تو لیکہ ءِ حساب ءَ عطا شاد پورا جدیدیت یا جدید نہ ایں۔ پمشکا آئی ءَ را پرچہ پوسٹ ماڈرنزم جدیدیت ءِ ہما بستگیں راہبند و پرنسپلاں چہ وتا گستا کن۔ بلے بیسک ءَ نیک کہ ما ونتا پدا یک برے پدا کہ ما سرپد باں کہ تنینگہ راہبند ہما نوکیت ئیگا، جدیدیت ئیگا، ایشی ءَ را کہ پوسٹ ماڈرنزم نام ءَ گپتے۔ پد نوکی انگت نہ۔ پد نوکی۔ پد نوکی نیتکا۔ پرچہ پد نوکی نے۔ پد نوکی نے، تھیوریکل معاملہ مردماں گپ جتگاں، بلے ہما کار کہ بیسک ءَ تو بچارے نظم ءَ ہما رنگ ءَ نبشتہ کنگ، زبان ءَ را ہما رنگ ءَ استعمال کنگ، پرچہ جدیدیت ءِ دو لیکہ داروکیں مردماں۔ یکے ہمائیں کہ آ جدیدیت ءَ را باقاعدہ نفسیات اور وجودیت ای بنیاد ءِ مطابق ءَ کسی ڈیفائن کستے کا۔ ادا تو پدا جدیدیت ءِ لیکہ چارے۔ ادا پدا ما کسی انسان و انسان ءِ وجودی مسئلہ چو سارتر و کامیو پیما کسے بچاریں، فرائیڈ پیما بچاریں۔ ادا پدا جدیدیت سک باز کسان بیتے۔ پوسٹ ماڈرنزم آئی سرا حملہ ہمے ہاترا کنگ ءَ کہ ما جنین آرا چیزارا چو سارتر حسابا نچارا یا انسان وجودی معاملہ ما فرائیڈ یا جنسیات معاملہ فرائیڈ حسابا ما نچارانے۔ ما آزادی نوکیں رنگے چارے۔ ای آزادی رویہ ہے نا، وتی کرا کسے کتا پوسٹ ماڈرنزم۔ بلے ما کہ وتی کے چاریں، مئے کرا باقاعدہ جدیدیت بھی وت چو لیکہ حسابا نیتکا۔ مئے کرا چو رویہ حسابا اتکا۔ رویہ حساب مطابق معنی ایشی کہ ہر دومی سیمی مردم ہم کسے جدیدیت بیت کت، کسے کنتے۔ کہ زبان را نوک استعمال کسے کنگ، انسان یہ داخلی مسئلہ و معاملات گیشتر توجہ دے، تجربہ گیشتر کنگ۔ مطلب، چو جدید شاعر نبشتہ کار یک خوبی شی کہ تجربہ باز کن۔ آزمانک ءِ توکا تجربہ کسے کنتے، نظم ءِ توکا ہوں تجربہ کسے کنتے۔ نی مئے کرا جدیدیت ای حساب اگا بیت کی نظریہ حسابا، گڑا ما رند بازیں مردم کسے پوسٹ، ہاں، عطا شاد سرا من لکھتا، عطا شاد پوسٹ ماڈرنزم اردو حسابا۔ کہ عطا شاد آرا ما اردو ءِ کہ حوالہ کہ آئینی نقد ایں پوسٹ ماڈرنزم ءِ حوالہ ءَ، ما لکھتا یہ پیپر کسی سنگت عطا شاد نمبر تہا چاپ ہوں بیتا، ایک سیمیناری ہم ہونتا۔ آئی توکا ما لکھتا کہ عطا شاد کرا پوسٹ ماڈرنزم رویہ سک بازا۔ اچھا۔ جی ہو، مارا گندہ کہ عطا شاد چیزانا بستگی نظریہ و فکرانی توکا بیان نہ کا۔ او عطا شاد زبان آرا کسی ایک علاقائی دمگی قصہ نہ کنت و آئی ءَ را نبشتہ کستے نہ کنت، و بلکہ اے موہ کستے آئی ءَ را رسیت کہ آ ایدگہ زبانانی لبزاں اوں کاریت۔ مثلاً پی آر بھی کاری، وچن بھی کستے کاریت، عطا شاد استعمال کستے کنت۔ تو عطا ءِ و منیر ءِ ازمی بارہ ءَ جی ہو۔ نبشتہ کتگ۔ لہتے وانوک برانز گپتگ اتاں کہ تو عطا ءِ ازمی بالاد چہ عطا ءِ شاعری چہ منیر ءِ شاعری ءَ جہلتر لیکتہ۔ آیا آ تئی گپ ءِ ہما کہ وانوکاں آئی ءَ سرپد نہ بوتگاں یا تو آئی ءِ گیشینگ ءَ بے سوب بوتگ ئے؟ آ، شریں جستے کہ اے جست ءِ بارہ ءَ چنائی ءَ من گیشتر مردم کناں باز برا۔ بلے باز برا من سما بیتگ کہ ہمے مردم اے جست ءَ کستے کاں، ایشی را وت بھی منی ہمے کتاب نہ تو گوادر ءَ چو پروگرامے بیت گڑا مردماں جست کو کہ شما ہمے جست من کنگ ءَ گڑا شما نبشتگیں تا گوشی ما یک ونتہ دو نہ ونتہ، ما دو آ کہ وانے گڑا آئی توکا ما گیشتر دیم پہ دیم کتگاں۔ بلکہ من وت نیت ءَ منی کتابی صورت استے کہ ما عطا شاد ءَ گوما گپ جنگا آں، عطا شاد ءَ منی کتاب ونتگاں ہمے۔ عطا شاد ءَ ونتگاں، عطا شاد ءَ من گوشی کہ یکے را من داتے کتاب، گوشتے یار ایشی ترا کستر کتا اور منیر ءَ را مستر کتا۔ گوشی من چارتا ہے نا، اودے اے وڑیں گپ نیست ہے۔ او ہما کہ ازمی مشرق ہے، مشرق کلاسیکل کے پوئٹکس ہیں، ایرانیاں گرے، عرباں کسے گرے، تاکہ بر صغیر ءَ رہے، سب کے ہندی گا کائے۔ آئینی کرا اگاں دو مردم ءَ دیم پہ دیم کنگ بی، راہبند کستے ہمایاں۔ آئی تو کہ من کدی نوشتہ کہ منیر مزنیں، عطا شاد کسے کسانے گپ نہ کتا۔ مشتہ اے فنی ازمی حساب ءَ تو وہدے کہ چارے، گڑا من منیر کرا اے چیز گیشتر گندگا کاینت۔ اور اے دروازگ بند کنگ چی ابھی؟ ما وتی مردمانی سرا کسی گپ مکنے۔ ما بندات کت، ما گوشاں مردم بلک کناں، ما پش گوشاں فیس بک ءَ ملک، واٹس اپ، واٹس اپ زاہ ما مدیے۔ شما بلک کے، بالکل ما کار ہمے ہاترا کسے کتا کہ ما ایک راہ غلط تھی، مطلب یہ تئی کرا جدلیات قانون بھی ہے۔ تو تھیسز ءَ را کسے اینٹی تھیسز بھی ہستے، سینتی تھیسز بھی ہستے۔ یک نظریہ کسے کہتے، یک خیالے کسے کہتے، دومی مردم شے رد کن، وتی یک نظریہ کاری، پدا آئی نظریہ سرا دے مردم کسے گپ جنے کوشش کرن۔ انی مثلاً دو پوئٹکس ہے، یکی کسے ماڈرن پوئٹکس ہے۔ ماڈرن پوئٹکس ہے کسے لفظی و معنوی حساب ہے، دگہ حساب چارتے۔ یکی کلاسیکل کسے پوئٹکس ہے۔ کہ مثلاً ما استعارہ ہے کسے کائیں، تشبیہات معاملہ کائیں، تمثیل معاملہ ہے کسے کائیں زیرا، امیج سازی معاملہ ہے کسے زیرا، اشانا کسے ما دیم پہ دیم کسے کن۔ نی چونکہ عطا شاد منیر کسے منی زیرگ ءِ یک سبب شی کہ دوئیں استعارہ کسے اصل شاعر۔ عطا شاد سید گوما چی دیم پہ دیم نہ کتا۔ سید سبک ہی نہ۔ مثلاً پارسی سبک معنی اسلوب۔ سید ای اسلوب ہے نہیں۔ عطا شاد کہ ای اسلوب ہے کہ ای اسلوب کستے منیر ہمیں اسلوب ہے کہ۔ وتی ماڈرن جدید شاعر ہرچی استاں درا ہمیں اسلوب ہے شاعر کسے نوشتہ کنگا۔ ہاں۔ تو ادا من یک کاری بھی تو بندات کہ میں دوئیں مردم ونتگاں۔ تو گوشتا کہ بلوچی ءَ را اے سوال بیاں، اے گپ کسے دیما بیاں، منی دل توکا دگہ بگیرے یا نیت توکا دگہ خرابی کسے نہ بیتا۔ اور نئے کہ کسے کہ ما منیر ءَ کسان بکناں یا مزن بکناں، منی گپانی گوما مزن بی یا کسان بی، یا نئے کہ ما عطا شاد ءَ را کسے کسان بکناں، عطا شاد کسے، عطا شاد ءَ یہ آرٹ کسے کسان بھی کن، مزن بھی کسے کن۔ منیر ءَ یہ آرٹ کسے کسان بھی کن، مزن بھی کسے کن۔ جی، بالکل۔ مردم وتی آرٹ ءَ چہ ازم ءَ چہ زانگ بی، اے مردم ءَ ما زانیں، آئی شاعری و ازم ءَ چہ زانیں۔ اگاں اے دوئیں مردم کوئٹہ و پسنی ءَ کسے بیتے نہ بگندے، یک دو مردم توکا ما اے مزانتے نہ۔ نی مشنی کہ کتاب کہ اتکا ما سرا گپ جنے، اے کسانی و مزنی و سوال و نہیں۔ ادب توکا تقابلی تنقید ہے، خاص طور پر کستے تئی عملی کردی تنقید ہے، سکے مزنیں ارزشتے ما نہ کنگا ہیں۔ مئے کرا عملی یعنی اطلاقی تنقید ءِ ربیت نے۔ ما مثل گوشیں کہ ادا استعارہ آ، بلے ما چو گوشت نہ کنیں کوا استعارہ آ۔ ما گوشیں امیج آ، بلے ما گوشیں امیج ایشیں، امیج اے رنگا ایں۔ اے رنگ نیست مئے کرا۔ ما گوشت اے دیما بیتیں۔ اے رنگیں کسے ما کارے کتا، و اے سلسلہ منا گون ایں۔ ما چنائی سرا باز کنگ، گپ و تران کنگ لوٹاں۔ اور منی حالا کستیں سنگت کستیں اے گپ سرا دلگران بایدے کستیں مبا۔ ہاں، اگاں اے گپاں اگاں نہ مناں، تو ما بلکاں، نبشتہ بکناں۔ ما و پرچا کہ یک بانوری ءَ را کہ دیم درائی کہ بی، اے آئی دیم ءَ اے ہاترا کسے گوشاناں لیٹیناں کہ مردم بچارنت، کسے گوشیت تئی دپ چونے، پونز چونے، گوش چونے، وائنی حقیں گوشنت۔ بلے مشتا خیال، اچ رائے مدے، رائے مدے، معروضی رنگا باقاعدہ تنقید ہے، ہما راہبندانی حسابا کہ کوام چیز شریں، کوام چیز خرابیں، و ذکر روایتا چہ چون آئیگا ہیں۔ یعنی من مگوشاں کہ اے خراب ہیں، منا دوست نہ بی خراب ہیں۔ چہ بعض نفسیاتی مسئلہ ہستا۔ ما اگاں یک مردمی ذاتی حوالہ دوست نہ باں، من توری بال بکناں بی، ما کرا ہچی نہ۔ یا بعض برا ما ہچی مباں، بلے یک مردمی ما دوست باں، ما ای واسطہ سکی مزنی مردمی باں۔ ای رویہ ما آیا ادب توکا۔ ما چو گوشاں کہ سید سرا گپ جنگ ءِ وعدہ کسے، بعضی ما سید ءَ را گوادر و وتارا گوادری سرپد کستے مباں۔ سید ءَ بلوچی شاعر سرپد بباں، و ما وتا بلوچی وانوکے سرپد بباں و آئی سرا گپ جنگ ءِ جہد بکناں، گڑا بگندے ما آئی گوما انصاف کت کسے کناں۔ نبشتگیں تاک سے تہا تو یک شریں بنگپے زرتگ ات۔ ہمے سبکا و مضمون آفرینی ءِ حوالہ ءَ تو بلوچی تہا ایشی ءِ کساس چچکے، ای چدو پیسر اشانی سرا نبشتہ کنگ نہ بوتا۔ آیا ای دگہ لبزانکانی توکا ہم ای مضمون آفرینی و سبکا ای معاملہ ہستاں؟ آؤ، ہستاں، ای ہر زبان توکا ہستیں۔ نی بالفرض عرب شاعری ءَ را بگر، بچہ تو مشرق پوئٹکس ہے۔ سنسکرت ہندی شاعری بگر، عرب شاعری بگر، تاکہ فارسی ءِ کسے بیائے۔ تئی کرا واسطے ما پیش داشتگاں، داتگاں کہ تئی کرا ملا فاضل ءِ کرا ہستیں۔ اے لہتے چندے مثال آؤ، آؤ، داتگاں۔ سک باز۔ نوکیں دور ءَ گیشترے نا۔ نوکیں دور ءَ سک باز ہے۔ نوکیں دور وہ وانگ ءِ زمانگ ہے نا۔ زکی و اشکنگ ءِ زمانگ بیتا۔ یکی دومی چاگرد ءَ چیز جلدی کسے شتا رستا گوشگ بیتا، دیم پہ دیم کسے گوشتا۔ نی ما دور نشتگ دنیا ءِ لٹریچر ءَ ادا وانگ ءَ واسر باں۔ ہاں، مطلب معنی ایشی کہ بہو کہ غزل شاعری ہمیں خیال حافظ ءَ را گوشتا۔ اگر یہ خیال ءَ را کریم دشتی گوشی، یہ خیال ءَ اسحاق خاموش گوشی یا عطا شاد گوشی تے، ہر گوشت کت کن یا عیبے نہیں۔ مضمون آفرینی کسے یہ گالبندی صورت فارسی ءَ بیت، ما کہ تو فارسی کلچر ءِ حساب ءَ، تہذیب ءِ حساب ءَ نزدیک کہ کنے، گڑا ما ای معاملہ ءَ پرچہ کسے ما گستا بئیں۔ نی ہمے مضمون کہ منی کرا کہ کئیتیں، ما ایشرا کہ شتر رنگ و روگن کناں۔ مثلاً غالب ہزاراں شاعر ہمے رنگ ءَ۔ بیدل ءِ گاں، کسے سعدی ءِ گاں، حافظ ءِ گاں، نظیری جامی ءِ گاں۔ نی آئی ءِ کرا یہ کہ شعر کہ ہستاں، تو باز مردم خیالا جون ءَ را، آئی ءَ را غالب چور گوشتا۔ اور ہما قتیل غالب کہ آئی قتیل قطری گوشی، آئی ءَ غالب شکن کسے کتاب کستے ہستے۔ اچھا، ای تئی یگانہ، یگانہ بھی لکھتا۔ یگانہ بلکہ لکھتا کہ غالب ایک شعرے کہ منا یات نہ آگی، گوشی اگہ ایشی وتی کہ اگہ نقلے نہ، گڑا ادا باز کمال کتگی۔ بلے آیانی کہ نقاد بیتگاں، آیانی تنقید کسے ونتا نوشتہ کہ بھئی، ای مضمون چست کنگ و گوشگ، بلے آئی چہ کپتریں رنگ ءَ گوشگ بدنامی ءِ جزے ءَ۔ آئی درجہ برز کن، بلند بوش۔ بس جان ندریں تئی دیم ءِ نشان ءَ۔ ٹھیک ہے نا؟ کہ دیم ءِ نشان ءِ گپ تو حافظ ءَ کہ وہدے کہ زیریں۔ اگر آن ترک شیرازی بہ دست آرد دل مارا، بہ خال ہندوش بخشم سمرقند و بخارا را۔ واہ۔ نی اودا کہ چارے ای نشان کسے کجام ارزشت ءَ گئے۔ او ادا کارے کہ جان ندریں تئی دیم ءِ نشان، جان چیے ندرے؟ تئی گوما چی کنگ ءَ؟ تو وتی گپ ءَ را بکن، ہاں، تو عاشق ئے۔ جہان ءِ گپ ہمے داں تو بچار نہ، تئی کرا کسے کئے یک مردمے پل ءِ گپ ءَ کہ پل مہلوک ءَ چی دوست بی۔ مہلوک ءَ را پل ہر کس ءَ وت دوست بی، بلے آرٹ ءِ توکا تئی تجربہ چارگ بی۔ و تئی تجربہ ایشی کہ تو ایشی چون بلند کنے ہمے پل ءَ را۔ آئی کرے تل نہ کہ آ باقاعدہ کسے سمرقند و بخارا ءَ را کسے دئیگ لوٹی و قربان کن۔ نی سمرقند و بخارا کہ تو وہدے کہ دئیگا لگے، چی استیں توکا؟ اودے ہزاراں حسن و شررنگی کسے گوننگ گوں۔ ہاں، بالکل۔ ہی مانا ہوں ہوار انگو ہوتا۔ ہاں، چونکہ دری لبزانکا کہ ما وانیں، اے توکا بازیں ربیت دیما اتکگاں، چونکہ فرانسیسی چیدگ نویسی وغیرہ ای چیز دیما اتکگ۔ اب مئے لبزانک توکا، بلوچی لبزانک توکا چوشیں ربیت و رویہ، نہ، اے وڑا باقاعدہ کرا اے وڑی چیز نہ بیتا، ما کرا اوشن سرا لکھگ، نبشتہ کنگ ہوں نہ بیتا۔ یا برے نبشتہ کنگ صورت ہم بیت کہ نہ کہ ما تا کہ بزانتیں چیزے کتگا۔ ہاں۔ ہر مردم گستا کسے ونتا۔ بلے لاتی چیز کسے ہستا کہ ہمیں کوانیں زکیں مرچگیں ادب توکا آ کسے غیر شعوری، پرچہ علامت عمل و رندہ از مومنٹ صورت اتکا، بلے علامت عمل ایک انسانی عمل، انسانن توکا ہستے۔ مثلاً انچو کہ ما اگہ وجودی معاملہ لکھتا، گڑا ما ماناز شعر مثال داتا کہ ملکموت مستیں، لیڑوے بیتے برتے کورا ما۔ آئی و آئیڈیگر و نہ ونتا نا۔ بلے تو آئیڈیگر گپا کنگے یا تو کائے کسے کافکا گوشی مرگ کسے مزنیں رکاوٹے مئے زندگی ہے کہ ملکموت مستیں لیڑوے بیتے برتے کورا ما جور بچاریں تینا۔ ہمے تی وابانا ختم کن۔ ہمے تی منزلا کسے نرسے۔ ہمے تو مانا نگر ساری کسے مرے۔ ایک اپا ڈول گورگا ہے اور سالوں کے سیر بوگے آ کے کوسٹل ہائی وے ایکسیڈنٹ بھی مری۔ وہ مزنیں لوگ بستگے آئی توکا بے پتری۔ مرگ، ای وڑی سوال تی کہ رستا۔ وہ علامت عمل کستے شعوری حوالے آ، بلکہ نوکیں زمانگے مردم کوشش علامت چنئی شعوری حساب چنئی نہ۔ شعوری و لاشعوری، چونکہ مختلف انسان کیفیتاں گوزی، نشہ کیفیتاں ہوں کسے گوزیتے، اور لاتے ٹرانس کیفیت توکا، واب کیفیت توکا ہوں بیتے، اود چیز علامت صورت اختیار کنتے۔ نی علامت بارے ما نوشتہ نہ کتا، علامت بارے ما وتی مردم سرپدی کسے نہ آتا، تو اب پدا ای ضرورت نہ بیتا۔ ہاں، عطا شاد پو بیتا، عطا شاد گوشتا کہ بھائی میں اے رنگ، اے رنگ تجربہ کسے کتا، مثال ازم تجربہ کتا، ظاہر انگازی تجربہ کتا، حیال ریچ تجربہ کسے کتا۔ شی معنی کہ اے مردم صحیح بیتا کہ دنیا اے بیگے نوکے نوکے تجربہ بوگا آیا۔ ٹھیک ہے، مئے کرا اے نوکے زمانگا مثلاً نظم توکا، کم باز غزل توکا ما علامت شکلا دیست کت کنے، بلے اے کساسا ما دیست کت نہ کنے، پرچہ باز برا استعارہ ہے۔ علامت کستی استعارہ نہ۔ استعارہ یک انچیں نشانے کہ آئی توکا زانگ بی کہ کنر ورگ بی، برپ کستے ورگ بی۔ استعارہ کدی ہما گندگی تجربہ مشاہدہ چہ دیمتر نہ گوزی، بلے علامت ہما تجربہ را بیان کن کہ لس زندگی ما چو خیال نہ کتا۔ مثال طور پر فرانز کافکا ءِ کسے ناول عدالت دروازگ، تچکا بیانیہ قصہ ہے۔ اے کریکٹر کئے گوشی توکا کسے ما پتراں۔ اے کہ پانپا اوشتاتا گوشی ترا توکا روگ ءِ کسے اجازت نہیں۔ گوشی کہ تو اگاں پترگ لوٹے پتر، بلے منا چہ تگڑا تریں مردم اودا اوشتاتگاں۔ یہ آخر درائیں چیزاں تی لالچ مالچ دنتے کہ بلکیں منا بیلی۔ آخر یہ چم بھی کسے کور بن، دیست کت نہ کن۔ تو پدا پانپا گوشی کہ یہ عدالت و ایوکا تئی واسطہ دروازگ جوڑ کنگ بیتا، بلے نی من ایشی بند کنگا۔ نی تو خیال بکن یہ عدالت تکل اگا یہ پبلک عدالت بیتے، او تو چوکیدار توکا پترگا نیلی۔ بچار، سمبولک رنگا بچار، یہ کو تی عدالت کہ میں کرا کہ میں بری حیران بھی یار، یہ کجام عدالت ہے؟ یہ عدالت کستے تئی شعوری ہما تجربہ یا ہما کہ تجربہ ہے کہ گلاس ورگ کسے نہ بی، کانچ ورگ نہ بی، ٹھیک ہے نا؟ یا بالفرض آس گوما جان شودگ نہ بی۔ اینی انچیں عمل ہے، آس گوما جان شودگ۔ ہاں، اگر ٹیکسٹ توکا آئے گئے کہ اگر آس تو ایز اے استعارہ زرتا، گڑا یک حدی تا کہ آراست ہے۔ بلے اودا ناراستی ترا کسے گندگا بیتے تو اودا گڑا سمبل حداں داخل کسے بھئی، اے نظم توکا، غزل توکا، بلوچی ایگا ہستے، بلے نی کار کنگ لوٹا۔ مارا سمبولزم ءِ بارے وانگ لوٹی، آیانا کار چون کسے گپتا، یا چو سوریلزم ہے۔ سوریلزم کسے باقاعدہ اے شاعر و ادیباں وتارا کسے ہپناٹائز کنائینتا کہ ما لاشعور توکا بروے۔ یعنی ادب ہمائیں کہ لاشعور کسے ہزار توکا بھائی تو شعور عمل و دخل ہوار مہ بیتے۔ گڑا تو کسے کیفیت کہ تہا بروے نا۔ یہ از فرائیڈ ءَ چہ کسے متاثر بیتگاں، آئی لاشعور ءَ چہ کسے باز متاثر بیتگاں کہ آر توکا ہیں۔ ٹھیک ہے، یا چونکہ واب کیفیت توکا مردم روتے ہیں، یا واب صورتا افسانہ چیزے اتکا لکھتا، چو نیر مسیح دوشتا کہ منی باز واب بیتگاں، ما افسانہ کسے کتگاں، خاص طور پر سیمیا تہا گوشی، یا لاہور کسے واقعہ شمسران فاروق لکھتا کہ سرجمہ منی قصہ یک وابے۔ واب کم و باز ما اے رد و بدل کتا، بلے گیشتر یک وابے۔ علامہ اقبال گو میں کریکٹر کسے روگیں، کسے متکلم روگیں، دوچار کپگیں۔ تو وت گوشے کہ نگد ہرچی تچک لوٹی۔ آیا تو کہ اے 50 60 سال تہا کہ مئے لبزانکی سفر ءَ کہ گندگ ءَ ئے، آئی ءَ تو چنچو سدک ئے کہ مئے نگد وقی تچک بوتا، تچک کنگ بوتا؟ نہ، نگد مئے کرا خاموش جان یا اگاں نگد ءِ دیما کجا اڑاند نیست ایں، تنکہ، کجا اڑاند؟ نگد بچار وانگ لوٹی، علم لوٹی، زانش لوٹی۔ مئے کرا نی ما اے گپ ءَ را کسے نہ گوشاں، بلے ایشی کہ تئی کرا چنچو مردماں کسے ءَ وانم، صرف پروفیسر، یونیورسٹی ٹیچراں یلا دے۔ آ وت دگہ دنیا ہے۔ بلے آ مردم کہ آرٹ ادب کسے نبشتہ کسے کناں یا شاعری و ادب سرا گپ جنگ لوٹاں، آیانا مثلاً واناں چیچو۔ مثلاً اگر ریاضی بارے نزاناں، اکنامکس بارے کسے نزاناں، فلسفہ بارے نزاناں، بلے نگد و نگد ربیت واقف بہ۔ وتی شاعری و شاعری ربیت واقف کسے بہ۔ بلوچی نگد نہیں، معروضی کسے نگد نہیں۔ بلوچی تاثراتی نگد نبشتہ کنگ بیتا۔ کمے باز مردم نبشتہ، کتاباں سر لکھاں، فلیپ کسے نبشتہ کناں، پیشگال نبشتہ کناں، اے بھی نگد توکا ہوار کنگ با۔ اے بھی تبصرہ توکا کسے ہوار کنگ با۔ تبصرہ و نگد ایک بارے، بلے تبصرہ یہ اترا کہ آئی عمر کسانے۔ تبصرہ گپ مرچگیں کسے باں، باندات واسطہ نہ باں۔ مثلا ما گمان سرا مرچی ما گپ جت کہ خاموش شاعری شریں شاعری نہ۔ گمان توکا شریں شاعری نہ۔ بلے ایشی مطلب معنی نہیں کہ خاموش ایدگہ شاعری بارے منی رائے بھی بیتے۔ نگد نی پورہ ای آرا یک نگد یک انچی پیپرے کہ زمانہ گوزگا چہ پد آئی ارزشت ہلاس نہ بی۔ تبصرہ بی۔ تبصرہ بار تو کشے کہ ما مبارک قاضی یک کتابی بارے گپ جا۔ بلے ایدے کتابانی بارے ما گپ جتا، آئی بارے شر و خراب رائے کستے منی ادارکی ماں۔ مثلا شر بھی پتہ چارگی دیمتر واقعی شری ہمیں رنگا رہو گئے، خرابی ہمیں خرابی دیما ہم ہستے یا شری گوما رہو گئے۔ نی مطلب مانا شی کہ میں کرا نگد نی، نگد کسے علم زانت لوٹی، وانگ کسے لوٹی، نوشتہ کن لوٹی۔ اور تو پتہ یہ تب ترا را کسے گون بھی دومی ترا بلوچی ادب زیکو مرچی گئے نگاہ بھی بیتے۔ میں کرا وشے کہ ما وہ 51 تو یہ افسانہ کسے نہ ونتگا۔ ما کسے اشرف سربازی کسے نہ ونتا، ما آزاد جمالدینی نہ ونتا، ما محمد حسین عنقا نہ ونتا، بلکہ ما قاضی مبارک بھی نہ ونتا۔ داد صاحب، اے نوکیں سال ءَ 2020 ءَ ما دو نوکیں مستاگ بلوچی ءَ رستا چہ شمئے نیمگ ءَ۔ درد یک تاکبندے ات کہ شریں تاکے ءَ بلوچی ءَ مزنیں مدتے ءَ بند۔ جو۔ انی شما تاکبند قصہ ءَ چاپ و شنگ کنگ ءَ ئے۔ آ کجام چیز تک تاکبند باز چاپ بوگ ءَ ئے، مرچی باید در آیگ ءَ۔ ایشی توکا کجام نوکیں چیز شما آرگ لوٹتے کہ آ لبزاں کہ توکا شانی تشنگی کمی شما اے تاکا چاپ کنگ ءَ؟ یک جستے۔ دومی جست اش کہ ہمے انوگا شما یک ادارہ اکیڈمی یے تئی سروکی ءَ جوڑ بوتا، گوادر انسٹیٹیوٹ آف لٹریچر گال ءِ نام ءَ۔ ایشی ءِ مول مراد یا انچو اکیڈمی و ادارہانی بوگ ءَ ابید ہم اے پیم یک ادارہ یے دیم ءَ آہگ، آئی ءِ لوٹ و ضرورت چی ایں؟ اے دوئیں۔ اے گال کسے ما بچہ درادے و بلائیں سلسلہ بیتا، آئی کہ نذیر داؤد ءِ مزنیں کردے ہستے کہ آئی را مالی حوالہ کمک کتا اور بلکہ آئی گس یک انچیں بندرے بیتا کہ ادیب شاعرانی روگ و آئے بیتا۔ او دردا ہوں یک حسابی ءَ تو بچارے مئے ایران ءِ بازیں نبشتہ کارے و ہما نبشتہ کار کہ آیانا رجانک کتا انٹرنیشنل لٹریچر، ای سلسلہ ما دیما آورتگا۔ پدا آ موسم مزنیں ٹیمے بند بیتا، چونکہ ماہنامہ نیا، رجسٹر نیا، مئے کرا تنیگا بھی بلوچ قلمکار، نبشتہ کار گوشی کہ کتاب چاپ بکن، مفتا بدے۔ نی ظاہر ہے جے کسگا چے پیسہ ہما مردم یکے دات کت کن کہ وت جاگہے کہ ملازم ٹہینی کوشش کن، ارمان است کہ بھئی ما 10، 20 ہزار روپے دات کت کناں، یک تاکے کسے کشت کت کناں، ہاں، بلکہ اے کار کت بکن۔ بلے انچو کہ تو شما کسی کرا بدل کسے زیراں یا چندہ کناں، تاک کسے کشاں و مدامی درت کو کت نہ کنت۔ درد وت یک کئی راج دپتری لبزانکی سہ ماہی تاکبند سلسلہ کسے کائے تو درد کسے آئی ءَ چہ بندات کنگ بیت۔ او بلکہ آ یک انچیں سرحالے کہ آئی سرا مردم کار کت کناں ہم۔ گال اصل ایشی کہ منی ذہن ءَ باز برا ما چو نشتگاں، ما چارتیں یار مئے کرا نوک نوکیں شاعر و باز پیداک بیگ ءَ۔ شاعری اسٹیج ءَ اتکا، شاعری کیسٹاں اوں اتکا۔ شاعر زانگ اوں باز بیتیں، بلے مئے کرا ردانک نویس، گدار نویس، آزمانک نویس زانگ کسے نہ بیت۔ یا فکشن نہ واناں مردم، فکشن ءَ را پتر نے، فکشن ءَ را کسے تلو نیستیں، آئی ءَ اسٹیج نے۔ اول سرا منی ذہن ءَ اے بیتگ کہ ما اے چنائی ءَ مئے گال وتی رپتگیں مردمانی روچاں، زندگیں مردمانی شرپ ءَ دیوان ہم کاں، بلے آئی ءِ اولی لوٹ بلوچی فکشن ءِ سرا کار کنگ ءَ۔ اچھا۔ فکشن ءِ سرا کار کنگ ءَ پمشکا تاکبند، قصہ، اے ایوک ءَ فکشن تاک۔ پمشکا باز مردم وتی شعراں بھی دیم دیم، باز بر وتی قصہ تاک۔ یعنی مئے کرا انگت ءَ کہ حساب وانوک ہستیں، بعد فیس بک ءَ داتے، قصہ اشتوک ءَ چاپ بیتے، آزمانک چاپ بی، آزمانک رجانک چاپ بی، آزمانک نقد چاپ بیتے۔ انگا آیاں وتی شعر دیم داتگ، سر وتی شعراں دیم دیگ ءَ، مگو شاعری چاپ نہ بیت۔ دومی اے نیت ءِ ہمراہی ءَ کہ ما وتی گوستگیں ریکارڈیں فکشن ءَ کہ تاریخی صورت ءَ نیستیں، آیاں بچنیں نز بیاریں و کتابی رنگ ءَ کسے بیاریں و فکشن نوکیں نبشتہ کاراں ما دیم ءَ بیاراں۔ چونکہ مزار جبران ما ادا چاپ کتا، دیمترا ما نوکیں مردمے ہم کسے چاپ کناں کہ ہمک شر نبشتہ کسے کناں، اے مردم دیما بیانتے۔ او باقاعدہ سال سرا دو ما دیوان کسے کناں فکشن سرا۔ واہ۔ کہ مردمانی اے اوپار بہ بی کہ آ نثر یا ردانک گوش بداراں۔ و پدا یک سیشن تو کہ آزمانک نویس انچو آزمانک بوانی ہوتی۔ واہ۔ و پدا آزمانک سرا، گدار سرا، چونکہ فکشن مزرتا دوئیں چیز ہوارا۔ لیکچر اور گوشتانک کستے بہ باں۔ و دومی اے تاکیں در بیتے۔ ای بالکل دیونے چو ترسناکیں کسے ادارے نہیں کہ مردم بترسا کہ باری چی کا چی نہ کا۔ ای خاص کسے منی مقصد تو کہ ما فکشن سرا، فکشن ادب آرا، قصہ تبارہ دیما آرا کہ ایک مردمے اگا آزمانک لکھگیں وتا ایوک سرپد کستے مبی یا چار شاعر توکا وتا تنہا خیال کستے مکاں، آئی توکا اعتماد بی، آئی چاگرد اے بوشی کہ ای آزمانک نویسے، ای گدار نویسے۔ بلے ادا ترا اے گوشن کہ تو چنائی تو خیال کتو کہ بلوچی ءَ اگہ تو تری آزمان لکھتا چی چاپ کتو، تئی شاعرے۔ سر نام تی دیتگ، یہ تو کہ بلوچی اتکے، قوام رسالہ ای اتکے کہ نام کہ تی اتکے، اودن تو چی لطیفہ دیم داتا، یہ وشکن دیم داتا، گوشتی شاعرے۔ یہ تب بیتا، نی وہ مٹ بیتا نا، مردم زانا کہ بھئی یہ کسے ردا، یہ گل کسے باقاعدہ ردا کے کارا کرتے، نثر آرا، فکشن آرا، فکشن سرا سیمینار، اور رپتگیں فکشن رائٹر، و آیانی ازم سرا گپ کنگ، و آیان زندگیں، آیانی شرپ ءَ کسے گپ کنگ، اے وڑیں ربیت و روایت ءَ دیما بارتے، اے خالص کسے ہمے کاراں کسے کنتے، اور ہر سال آ یک برے آئی فکشن تاک در کیتے۔ ہمے رنگ ءَ تو کہ انٹرنیشنل لٹریچر، اے تاک تو کبھی انٹرنیشنل لٹریچر باز ہوارے۔ اے کسے تو کافکا کسے گوشہ ایر کتا ما۔ و کافکا گوشہ سرا کسے چندے انچیں پیپر است کہ بلوچی ءَ تنیگا کافکا ءِ سرا چچو لکھگ بیتا۔ اے ہم استے کہ تئی وانوک سرپد کسے بی کہ بھئی تنیگا کافکا چی کساسا کسے بیتا۔ تو اے دیمترا نوکتریں موسم بلکہ انٹرنیشنل نوکیں لٹریچر کہ آئے گئے۔ مثلاً پارسی سنگتاں ما گیشتر کار کسے گراں، یکے وشی کہ انگریزی کہ مئے کرا اے وڑ کہ نہیں کہ مردم، بلکیں چہ مردم است بلے آئی کارا نہ کناں کہ نوکیں ناول کسے کہاں۔ نی ایران ءَ کسے ربیت کسے ایشیں کہ اودا یک ناولے کسے نوبل پرائز کسے رستا، آ ناول کسے اودا ہفتگی تہا، ماہی تہا رجانک بی، اودا کہتے مردم نشتگا۔ نی اگاں مئے کرا اے ربیت بی، مئے سنگت کہ اودا کار کنگا، آ کسے ایشرا ٹرانسلیٹ بکناں بیایاں، تو مارا ضرورت نہ کپی کسے ما ایشرا اردو ءَ کسے بوانیں۔ جان۔ اچھا، داد صاحب، یکیں نیاد ءِ تہا ادب ءِ بنگپانی سرا گپ کنگ ہلاس بوت نہ کن، بلے گڈی جست بوت کہ لہتے وہدے مئے کرا ناول نبشتہ کنگ بوگا انت، بلے تو اے مارے کہ اے ناولانی توکا نوکیں تجربہ ہستے، نوکیں تجربہ بوگا انت کہ نبشتہ بوگا انت؟ زندگی ءَ نوک، زندگی چست و ایرانی ردا، ٹیکنیک چست و ردا، اگاں ما یک نامے کسے گراں، آئی اول سرا کناں، گڑا ما منیر بادینی ءِ نام ءَ گراں۔ غنی پرواز ہستیں، آئی ءَ کار کتگ۔ اے جنکو کہ ہستیں، مئے زاہدہ رئیس ءِ کار ہستاں، دو ناول، تقریباً دو ناول تنیگا دیما اتکا۔ اور نذیر ناصر ءِ کہ یک کپے ناول کسے اتکا، حنیف شریف ءِ کسے اتکا، اور اسلم دوستین ءِ۔ اے درائیں مجموعی کہ دیما کسے کنے، ہوار کسے کنے، تو اسلم دوستین ءِ ناول بھی زبان ءِ ردا، زبان ءِ ردا اے شاہکارے خوبی است۔ آسا بجار ناول اتکا، ہما ای سرا ما کستیں نبشتہ کتا۔ بلے انسان و انسان باطن، آئی اندر و نوکیں انسانی معاملہ و اے کائنات، اے ردا کسی کہ من نامہ گراں، گڑا منیر بادینی ءِ نامہ کسی گراں۔ منتواراں داد صاحب تئی۔ سلامت۔ سلامت بات۔ منتوار۔ آتار پبلیکیشنز۔